عظمت کو کروڑوں سلام، مولا آپ کے آناسوں کو منظور و مقبول فرمائے۔ ذاکر نوجوان سید کامران حیدر شیرازی بارگاہ آل محمد میں حاضری، باقی ذاکرین کے نام بعد میں عرض کروں گا۔ اللہ کل ولی کا مرشد ہے پر سلوات علیہ و علیہ وآلہ وسلم کے ساتھ ولیوں و حکمین و ناصر و دلیل و معین حتات اس کی نفوذ کا یا رب محمد و آل محمد صلوات و سلام علیک یا ماشاءاللہ کافی مجمع صادق آل محمد کا فرمان ہے جیڑا بندہ ساری ذات تے خوش ہو کے درود پڑھتا ہے اندر رزق وچ کمی نہیں آ سکتی، مل کے بلند صلوات پڑھو۔ اللہ نعرہ تکبیر جو علی دی خالق دا نام بلند ہے کوشش کرو بلند نوان۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، ہاتھ بلند کر کے نعرہ حیدری، صلوات پڑھو مل کے۔ بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمد للہ الذین ورا قلوبنا بولایت آل محمد، صلوات الصلاۃ والسلام علی وزیرہ وخلیفتہ وابن عمہ علی ابن ابی طالب امیر المومنین، بلند صلوات الصلاۃ والسلام والا حسین الغریب، جنیاں بھیڑی رول گئی ہیں پیویر دے خون دی معافی منگ دئی، بھلا انہیں دہر کی بسم اللہ کیڑے ویلے لگائیں شروع کیتے شام دا ملکے یزید کمینے دا دربار، ظالم چند عورتاں بلائیاں ظالم آج زندان چ لگیاں جاؤ تھو بیٹھیے جن دی چپ شام نو کھا گئی، جا کے علی دی دھی نو آکھو مینو بھرا دا خون معاف کرے، عورتاں ٹر دیو میری سین دے کول آئیاں ہاتھ جوڑ کے آدی دھی علی دی اساں نے سپیاں دیاں اساں نے سپیاں دیاں پی ویر دے خون دی معافی منگ دئی تے وچ شام دے سمار جفا دا تے کواس تا مادی، ہائے وہ چادر دا وانا بخشے خون بھرا اور تموں تے ماتم کیتا ہے رو رو کے آدیا نا بہو رلی اے سوڑیاں گل
ਕੁੜੀਏ ਪੈਰ ਪਿਆਦਾ ਤਾਰੀਖ ਦੇ ਵਿੱਚ ਲਿਖਵਾ ਕੇ ਵਜਵਾ ਪੁੱਟਾ ਹੱਕ ਤੇ ਜਾਣਾ। ਮੇਰੀ ਸੈਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ, ਸ਼ਾਮ ਦੀਆਂ ਵਸਤੀਆਂ ਜਿਵੇਂ ਟੁਰ ਕੇ ਆਈ ਹੋ ਇਵੇਂ ਵਾਪਸ ਵੱਲ ਵੰਜੋ। ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਯਜ਼ੀਦ ਕਮੀ ਨੂੰ ਜਾ ਕੇ ਆਖੋ ਅਲੀ ਜੀ ਜੀ ਮੁਜਾਦੀ ਤੈ ਕੇ ਸਮਝਾਏ ਇਹ ਫਿਦਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਪੱਟ ਵੈਸੇ ਤੇ ਮੇਰੇ ਵੀਰ ਗਰੀਬ ਦਾ ਖੂਨੇ ਮੈਂ ਮਹਿਸ਼ਰ ਤਾਈ ਨਹੀਂ ਭੁਲਾ ਸਕਦਾ ਵਾ ਜਿਹੜਾ ਕੀ ਤਈ ਗੁਲਾਮ ਮਲਾਉਣੇ। ਮੇਰੀ ਸੈਣ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆ ਦੀਏ ਚਾਈਲਾਸ਼ ਅਕਬਰ ਦੀ ਬਹੁ ਔਖੀ ਤੇ ਰੁਨਾ ਅੱਖੀਆਂ ਚੋਂ ਇਹ ਖੂਨੇ ਬਾਜ਼ਾਰ ਡਿੱਠੇ ਦਰਬਾਰ ਅਦਰਾਤ ਦਾ ਟਾਈਮ। ਯਜ਼ੀਦ ਕਮੀ ਨੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦਰਬਾਰ ਚ ਬੁਲਾਏ ਇਹ ਕਮੀ ਨੇ ਸਜਾਦ ਵਤਨ ਤੇ ਵੱਲ ਵੱਲ ਤੇਰੀਆਂ ਕੈਦਾਂ ਰਿਹਾ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਜ਼ਾਲਿਮਾਂ ਮੈਂ ਕੋਈ ਵਸਣ ਦੇ ਕਾਬਿਲ ਹਾਂ ਜ਼ਾਲਿਮਾਂ ਦੇ ਸਜਾਦ ਵਤਨ ਤੇ ਵੱਲ ਵੱਲ ਦੁਨੀਆਂ ਤੇ ਬਹੁ ਮਜ਼ਲੂਮ ਗੁਜ਼ਰੇ ਉਹ ਵੀ ਵਸ ਪੈਣ ਤੂੰ ਵੀ ਵਸ ਪਹੁੰਚੇ ਵਸਣ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਹੈ ਬਾਕੇ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਰੱਤ ਵਧੀਏ ਰੋ ਰੋ ਕੇ ਗਰੀਬ ਆ ਦੇਣਾ ਉਹ ਨਹੀਂ ਯਾਰਬ ਜਹਾਂ ਮੇਂ ਹੁਜਤ।